الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم. ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. لعلكم تعقلون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میارجلیں بلوچ راج ءِ شیردلیں بچ ءُ سلطان پریں مات ءُ گہار ءُ سنگینیں چک ءُ اولاداں۔ نوں فرمان کن کہ حلال ءُ حرامے کہ شما آئی منوگر ءُ قائل ات، آ شمئے وتی جندئے ذہنانی جوڑ کرتگینے ءُ آرا چہ اللہ ءِ گورا ہچ حقیقتے نی۔ نوں بیایت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را حکم، قل، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، او رسول صلی اللہ علیہ وسلم، تو بگوش۔ تو بگوش ہمے واجہانا کہ تئی کش ءُ گورا نشتگاں، چہ مشرکان ءُ چہ یہودان ءُ چہ منافقان ءُ ہر کس ءَ ہر یک مارشتے ءُ احساسے دل ءَ ہست۔ آیانا بگو، تعالوا، شما بیایت منی گورا۔ أتل ما حرم عليكم، ما حرم ربكم عليكم، أتل ما حرم ربكم عليكم۔ تک من بواناں پہ شما، بگیشیناں پہ شما، ہما چیزانا کہ اللہ پہ شما حرام کرتگ۔ بیایت منی کرا، منی نزیک۔ اللہ حرام کرتگیں چیزاں من شمارا گوشاں گوں کہ اصل حقیقت کہ پہ شما حرام ہچی۔ آ اشاں۔ اول، ألا تشركوا بالله شيئا، ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله۔ اے آیت ءِ تہا پنچ ہنچیں چیز ذکر ءُ بیان بنت کہ اللہ فرمان کنت کہ من شمئے سرا آیانا حرام کرتگ۔ البتہ دیمتر آیتانی تہا ہم ہستن دگہ فہرست ءِ تہا، اے فہرست ءِ تہا دگہ چیزے لہتے اسباب ءُ اشیاء ہم ہستن۔ اول، ألا تشركوا به شيئا۔ ہچ حالت شمارا گوں اللہ کسی شریدار کنگی نہ ایں۔ اللہ واحد ءُ لا شریک ایں، یک ءُ ایوک، واحد ءُ احد۔ گڑا ألا تشركوا به شيئا، کہ گوں خدا ءُ گوں اللہ کسی شریک کنگی نہ ایں۔ یک، وبالوالدين إحسانا، گوں مات ءُ پتاں وشیں رواج ءُ رفتار روگی، یعنی آیانی نافرمانی کنگی نہ ایں۔ مات ءُ پتانی نافرمانی حرام۔ ءُ ادا فرمان کہ وبالوالدين إحسانا، گوں مات ءُ پتاں شریں رفتار بکنے۔ شریں رفتار اول آیانی اشیں کہ آیانی جائزیں خبر پروشگی نہ ایں، جائزیں خبر۔ برو من چک کار کن، برو حلال بور، برو رزق ءُ روزی، برو بوان، برو اے کارا بکن، برو آرا۔ اے ہبرانی زورگ فرض ایں۔ و اشانی نزورگ حرام۔ ہما قل تعالوا اتل ما حرم ربکم علیکم۔ والدین نافرمانی، پت و مات نافرمانی ہمے چیزے تہا کیت انت کہ اللہ فرمان کن، من اے چیز پہ شما حرام کرت۔ یک جاہے مات و پتے خبر زورگی نہ انت، اے ہم اللہ کلام فرمان کن۔ وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا۔ اگر تئی پت و مات بیاینت و ترا کڈن کنن کہ گوں اللہ شریک بکن، کسی گوں اللہ شریدار بکن، فلا تطعهما، ہچ پیمی آئی خبر زورگی نہیں، بلے پدا ہم وصاحبهما فی الدنیا معروفا، دنیای زندگی تہا گوں آیاں سلک و سامانیں رفتار بزور، آپش کن، لاپش کن، تامش کن، جاہش بدے، لوگش بدے، پوشاکش بدے۔ رفت و آمد بکن آیانی کرا، تیمارداری بکن، علاج و معالجہ اش بکن۔ والدین احسان، اے بوت دومی کہ والدین نافرمانی کنگی نہ انت کہ آ حرامیں، آیانی بجائے آیانی فرمانبری کنگی۔ آیانی قدر و احترام کنگی۔ و سومی نکتہ، ولا تقتلوا اولادکم، وتی چکاں پہ دستان وت مکشے۔ ولا تقتلوا اولادکم من املاق، املاق یعنی چہ گژن ترسا کہ باریں رزق و روزی کم انت، بس بان بندگی پیسر لہتے ہاں، نوکی ہرچی کہ آیاں کشان کنیں۔ و عرب تہا جنکان کشگ عیبی نہ ات۔ و بچکانش ہم کشت۔ اگر مثلاً چو بزانتینش کہ سال ڈکال انت یا مئے دست نرسی، مئے آبادی و مئے وسائل کم انت، گڑا چکانی کشگ پرواہ نیست۔ ولا تقتلوا اولادکم من املاق۔ اے ترسا وتی چکاں مکشت کہ چے ورن، کئے آیان روزی دا۔ ظالماں۔ ہما ذاتی کہ آیان پیدائی کرتا، کدی بوتا آ دہر و زمانگ کہ اللہ داتگیں رزق و روزی انسانان بس نہ بوتگا؟ اے ڈکال شمئے وتی عملانی سبب کایا۔ اے قحط سالی، وسائلانی پہ حق و انصاف بہر نہ کنگ، اے انسان کاریں۔ خدا و ہمے حکم داتا کہ بورے تو بدے۔ بلوٹ چہ اللہ شما رداں۔ تنگ و ترش ببیت، اللہ طرف رجوع بکنت۔ اللہ کار گیشینتگا۔ شما کہ وت پدا دام پہ دام کنت، وترا گرفتار کنت و ہمے دامانی تہا مان گیشینت وتارا، گڑا اش شمئے میار۔ نحن نرزقکم و ایاہم۔ اللہ فرمان کہ ما شمارا ہم روزی دیاں و ہما چکان، خاص ہما چکانی روزی دیوک و منی جندے ذات ہیں، اللہ فرمان۔ حتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کا کہ انما ترزقون بضعفائکم، او کما قال علیہ السلام۔ اے شمارا چن زنڈ زنڈیں مال و دولت کہ رسی، اے ہما لوگانی تہا کپتگیں بے وسیں چکانی و اولادانی برکت ہے کہ آ پہ جاہے شت نہ کن، ہمانی نانا اللہ کاری تئی دستا دن، تو یائی دستا دے ورن، تو تئی ساہگ چیرا ردن، تو تئی ممنون احسان بن۔ ولا تقربوا الفواحش، اے چار۔ بے حیائی و بیہودگیانی گورا مروے، چی ظاہر یا پہ چیرکائی۔ اللہ حرام کرتگ، اشانی گورا مرو۔ ہر قسمیں چیزے کہ اخلاق و ادب خلاف ببی، انسانی عزت نفس خلاف ببی، آئی گورا مرو۔ ولا تقتلوا النفس التي حرم الله۔ و آ ساہے کہ آئی دست جنگ و آئی کشگ و آئی تکلیف دیگ اللہ حرام قرار داتا، آرا مکشے۔ ہاں، الا بالحق۔ انچیں جاہے کہ آ وتا وت پہ کوش بدن، گڑا آئی خبر دگرے۔ یعنی قاتل پہ زانت، یکیا پہ زانت مردمی کشت بے گناہ۔ گڑا ہما قاتل خون مباح انت، بلے پکے پہ قانون ء۔ ہر کپ دیم نہ، ہر کپ دیم جپت بیت بجنت کہ ایشی منی پت کشتا، آئی منی پیرک کشتا، آئی فلان کرتا، آئی فلان کرتا، گڑا بگر پکش برو، آئی دگہ ہچ راہ پشت نہ کپی۔ ہمے پیم کہ راج و قومانی تہا بوتا و خاص ای مئے بیچارگ و پش کپتگیں قوم تہا۔ قانون ء بیارے۔ میر و معتبراں، مستراں، عالماں، شریعت ءَ، ہمایاں دیما بیارت و فیصلہ بکنے۔ ہر کہ پہ دیم قاتل مبے۔ ذلكم وصاكم به لعلكم تعقلون۔ اللہ فرمان کن، پہ ہمے حکمانی سرا عمل کنگا اللہ شمارا امر کرتا و دستور داتا کہ ہمے چیز کہ حلال و حرام، ہمیشانی سرا عمل کنے۔ حلال بزورے، حرام یلہ بدے۔ چہ وت حلال و حرام فیصلہ مکنے۔ شمئے عقل و شمئے شعور و شمئے اخلاق و اے کلیں توان و طاقت تا آ جاہ نہ کہ شما بیائے قانون جوڑ بکنے۔ قانون خدائی زیب دنت کہ اللہ ہمے قانون بزورت و وتی چاگرد تہا آرا رہگیج کنے و ہمشی ساہگ چیرا پہ امن و امان و سلامتی زندگی بگوازینے۔ گوں ہمے دانکاں مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درپس کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.